فرمایا ہوں رب نے پچھو 14 صدیاں بعد حضرت حسین دے غلام حضرت حسین دا خاندان امیر شریعت اگر دعا مانگے کہ اللہ پاک انگریزے دی موجودگی کافر دی سرزمین دے کافر دی جیل دے اندر بارش بھیج سکتے اگر امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اللہ بارش وسا اللہ سیاں میرے خاندان دے ہوتے میرے معصوم بچے دے ہوتے رحمت امیر وسا بکر والے رب نہ وسا رہا بولو بولو رب نہ وسا رہا بلکہ میں تاریخ کے اندر پر یہ آخری گال سناوا میرا پیٹ مٹھا کا ہمسایا ولیاں دا ولی غوثاں کا غوث حضرت خواجہ غلام فرید رحمت اللہ علیہ راہی دے علاقے دے اندر میں کیا بیان کرایا اتنا ایک مدرسہ آج بھی کچا دیا موجود ہے میں اتنی مدرسے دے اندر گیا میں کس سناؤں کیا حال ہے اکھر لگے حضرت حکمہ کیا سنی مجھے دنیا دے اندر رسائے حضرت خواجہ غلام فرید رحمت اللہ علیہ تم گزر دیتے ہیں توڑا پائے کراما دلے چاکڑوں پانی بھرامے دے پیان حضرت خواجہ غلام فرید رحمت اللہ علیہ نے فرمایا او میاں توڑا بات کنتے ہیں دے پیان اکھا لگے سنگا اتھا تو توڑا پانی مٹھا پانی بھرن واسطے میں دے پیان حضرت خواجہ غلام فرید رحمت اللہ علیہ نے فرمایا انہوں توڑا پانی بھرو دلے دے اندر ساتھ سلے توڑا پائے کرام پانی دے بھر رہے ہیں حضرت نے انہیں سامنے رکھا آگے ساتھ دفعہ الحمد شریف پڑھ کے پانی دوتے پھنگا مارے ہیں وہ کوڑا پانی مٹھا بن گیا ہے 14 صدیاں دے بعد اگر حسین دا نا گھنن والا اہدا کرے مولا ایک کوڑے پانی کو مٹھا چکر اللہ یہ کافریں دے پیش دے اگر میرے رحمت امین وسا اللہ اتھا وسا سکتے کہ اگر حسین آگیا اللہ میں تیرے نبی دا نواسا میرے تے رحمت امین وسا رب کعبہ دی قسم کر دیا دا اللہ ضرور وسا دیا لیکن حضرت حسین سے نظر رحمت گئی پہ قرآن مجید دی آیت ہوتے